السلام عليكم. اليوم ان شاء الله غادي نخدم معكم دي ليميت اللي كيكون اكس طونفيغ ان نومبر. طبعا دائما في اي نهايه كتعوضوا البسط والمقام. بالنسبه لهذا النوع اللي غنخدم معكم اليوم كتعوضوا في البسط كتلقاو عدد يقدر يكون موجب او سالب، وكتعوضوا في المقام. ملي كتعوضوا في المقام كتلقاو زيرو. نتوما اصلا كتعرفوا بلي راه المقام يخالف الصفر. دونك بمجرد ما تلقى انا هاد الصفر كيخصني نعرف واش عندي زيرو بلس ولا زيرو موان. دونك هنا كنفكر ندير واحد الجدول ديال الاشاره هي باش كنحدد واش زيرو بلس ولا زيرو موان على حسب عاوتاني المعطيات اللي عطاني في التمرين. دونك نفترضوا اننا خدمنا نهايه ولقينا في البسط، يعني فاش عوضنا لقينا في البسط 3 ولقينا في المقام زيرو، يعني وصلنا للجدول ديال الاشاره واستنتجنا ان داك زيرو بلس. دونك ملي مثلا غيكون عندي 3 على زيرو بلس، نعطيكم مثال. عندي مثلا 3 في البسط وعندي زيرو بلس في المقام. دونك هنا غنقول هاد النهايه راه كتعطيني بلس لانفيني، عندي موجب على موجب. نفترضوا الا كانت عندي 4 على زيرو موان. دونك لاحظوا معايا هنا الموجب على السالب راه كيعطي موان لانفيني. واخا انا ما نبغيكمش تبقاو تكتبوا هاد الكتابه، نفضل تكتبوا شحال عندكم في البسط وشحال عندكم في المقام. يعني مثلا تقولوا تخدموا باللامه، تقولوا شحال لقينا في البسط، نقولوا مثلا لقينا في البسط 4، نجي نحطها ونقول لقيت في المقام زيرو موان ونستنتج. دونك عندي البلس مع الموان راه صادو موان لانفيني. هادشي اللي غنخدم معكم في هاد الامثله. دونك عندي لا ليميت دو اكس طونفيغ 2 دو 1 موان اكس سور اكس موان 2. دونك غنعوض في البسط وغنعوض في المقام. غندير واحد اللامه، غندير لا ليميت دو اكس طونفيغ 2 دو 1 موان اكس، نحسب البسط ونحسب المقام. لا ليميت دو اكس طونفيغ 2 بلس، هنا نحدد حيتاش كتهمني الاشاره ديال المقام. دونك غنبدا نعوض. عندي 1 موان 2، جو في رومبلاسي x par 2. 1 moins 2 ça donne moins 1. هنا غنعوض ليا في المقام. عندي 2 moins 2، لاحظوا هذه غنخدم معكم مرحله بمرحله. 2 moins 2 ça donne donc ça donne 0. وخصني نعرف هاد 0 واش هو بليس ولا موان. لاحظوا معايا كندير واحد الجدول ديال الاشاره، طابلو دسيني. دونك عندي x moins 2 ça nul 2، نكتبها هنايا. دونك هنا كندير اشاره ا وهنا عكس اشاره ا. دونك لاحظوا معايا لو كويفيسيون ديال اكس هنايا هو 1، دونك ان نومبر بوزيتيف. هنا غندير هنا بلس اي لو سين اوبوزي. دونك انا اللي كيهمني هو اكس طونفيغ 2 بلس، c'est-à-dire اكس سوبيريور ا 2 اللي كبر من 2. دونك كاينين هنا فوالا. دونك لو سين اللي كاين راه عندي لو سين بلس، يعني هاد لو سين اللي عندي هنا هو اللي غنجي نكتب. يعني اللي بغيتكم تفهموه مزيان، ماشي حيت يبان لكم هنا بلس تجيو نتوما تكتبوه، هذا راه خطا. وغتلاحظوا باللي ملي غنخدم معكم مثال اخر، حيت هنا كاين اللي غيقول صافي راه هنا كاين البلس نحط البلس راه وغتعطيني مزيان، لكن لا، ديما نشوف انا الكويفيسيون ديال اكس. يعني من هذا الشيء كامل ديما نرسم ليا الجدول ديال الاشاره باش ما نغلطش. ابري غنجي نكتب دونك لا ليميت دو اكس طونفيغ دو اكس طونفيغ 2 بلس دو 1 moins x sur x moins 2. دونك لقينا البسط سالب المقام موجب، دونك سي بلس موان لانفيني. غنخدموا لو دوزيام اكزامبل هكا غتفهموا مزيان. عندي لا ليميت ديال x طونفيغ 3 موان دو x moins 7 sur 3 moins x. دونك نعوض في البسط وفي المقام. لا ليميت دو x طونفيغ 3 دو x moins 7. لا ليميت de x t'envers 3 moins de 3 moins x. Donc là, je vais remplacer x par 3, غتولي 3 moins 7. 3 moins 7 ça donne moins 4. Voilà. بالنسبه للمقام غندير 3 moins, je vais remplacer x par 3. 3 moins 3 ça donne 0. خصني نعرف هاد 0 واش هو بلس ولا موان. Donc on va tracer un tableau de signes. Voilà. Donc 3 moins x ça annule en 3. كتنعدم في 3. Ici, on met le signe de A, le signe opposé. Regardez, le coefficient de x est moins 1. لاحظتوا هنا كاينه moins 1x. Donc, هذا غيكون négatif وهنا positif. حنا بغينا 3 moins, c'est-à-dire x inférieur à 3. x inférieur à 3 راه كاين هنايا.
les nombres qui sont inférieurs à 3. دونك لو سين راه بلس فوالا وغنجي ندير هنا بلس. هادشي اللي بغيت نقول لكم. لاحظتوا هنا عندي الموا مي لو سين اللي لقيناه هو البلس. داكشي علاش كنقول لكم ماشي يبان لكم بلس تجيو تحطوه ديما رسموا الجدول. ابري غنجي نكتب دونك لا ليميت اللي بغينا. دونك لا ليميت باردون دو x tend vers 3 mois de x pardon la limite quand x tend vers 3 mois de x moins 7 pardon sur 3 moins x est égal لاحظوا معايا ici on a trouvé un nombre négatif, ici on a trouvé 0 plus, donc c'est moins l'infini. عندي الموا مع plus ça donne moins l'infini. لاحظوا معايا بالنسبه لهذا المثال الاخر عندي la limite de x tend vers 1 donc de moins 4x plus 1 sur x moins 1 au carré. La même chose, je vais remplacer x par 1 au numérateur et au dénominateur. Donc moins 4x plus 1 égale, et aussi la même chose au dénominateur, regardez. Donc moins 4 fois, pardon, moins 4 fois 1 plus 1. Donc, pardon, moins 4 fois 1, ça fait moins 4. Et moins 4 plus 1, ça donne moins 3. Donc, on a trouvé un nombre négatif. Ici, on a 1 moins 1, ça donne 0. 1 moins 1, c'est 0. 0 au carré, c'est 0. Donc, voilà. وخصني نعرف هاد 0 واش هو plus ولا moins. Mais لاحظوا معايا هنا عندي au carré. C'est-à-dire, quel que soit x appartient à r, x moins 1 au carré est toujours positif. يعني هذا راه ديما موجب. داكشي علاش غندير هنا 0 بلس هنا بلا ما نرسم الجدول ديال الاشاره حيت هذا راه ديما موجب ماشي بحال فاش ما كتكونش عندي او كاري. لاحظوا كيخصني ندير الجدول باش نعرف وقتاش كتكون هذه موجبه وقتاش كتكون سالبه الى اخره. مي هذا راه كيلكو سوا اكس ابارتيان ار راه هذا دائما موجب. دونك في الاخير غنجي نكتب لا ليميت. دونك لا ليميت دو x tend vers 1 de moins 4x plus 1 sur x moins 1 au carré. لاحظوا معايا هنا عندي moins 3 sur 0 plus ça donne moins l'infini. فوالا. دونك غننتقلوا دابا لهاد اخر وحده غنخدموها. عندي لا ليميت ديال x tend vers 3 plus de x moins 1 sur x au carré moins 3x. دونك لا ميم شوز غنعوض في البسط وغنعوض في المقام. لاحظوا معايا غندير لا ليميت de x tend vers 3 de x moins 1. Donc je vais remplacer x par 3. 3 moins 1 ça donne 2. Puis la limite de x tend vers 3 plus de x au carré moins 3x. Je vais remplacer x aussi par 3. Donc 3 au carré moins 3 fois 3. Donc 3 au carré ça donne 9. Moins 9 est égal à 0. Voilà. D'abord c'est نعرف هاد 0 واش هو plus ou moins. Donc on va tracer tableau de signes. Donc ici on a x au carré moins 3x. Regardez, x au carré moins 3x s'annule en... Donc regardez, x au carré moins 3x égale à 0. Donc ici je vais factoriser par x. Facteur de x moins 3 égale à 0. كون كان عندي هنا لو نومبر سي مثلا كون كانت عندي x au carré moins 3x plus 1 égale à 0. هنا في هذه الحالة il faut calculer premièrement delta باش تعرفوا واش delta positif ولا négatif ولا égal à 0 باش تقدروا تحددوا لي سوليسيون. مي هنا ما عنديش داك لو نومبر سي دونك سي ميو دو فاكتوريزي. فوالا. دونك هنا دابا عندي équation produit nul. Donc x est égal à 0 ou x moins 3 égale à 0. C'est-à-dire x est égal à 3 ou x est égal à 0. Donc voilà, x au carré moins 3x s'annule en 0 et en 3. Mais حنا اللي كيهمنا هو le nombre 3. Donc هنا غندير le signe de 1. Voilà le coefficient de x c'est 1. Et le signe opposé. Voilà. Mais حنا شنو باغيين x tend vers 3 plus, c'est-à-dire x supérieur à 3. Regardez, supérieur à 3 donc كاين هنايا. Donc le signe c'est positif. لاحظوا البسط عندي 2 وفي المقام عندي 0 بلس. دونك هذه غتكون بلس لانفيني حيت عندي موجب على موجب. دونك la limite de x tend vers 3 plus, pardon, de x moins 1 sur x au carré moins 3x est égal à plus l'infini.
Voilà.